لاڙ اتر ۽ ڪاڇو، ساري سنڌ پرينء جو پاڇو. آئون سڀن دوستن جو جڏهن آڌر ڀاء ڪيان پيو، دوستن صرف هڪڙي ڳالهه مون کي چئي، جيڪو شعر توهان دبئي ۾ پڙهيو هو، خدارا اهو توهان پڙهايو. مهربانيون. هندورن جي ڇاتي لڏيا ڪو نه آهيون. ڇو ته اسين بيسيڪلي غريب ماڻهو آهيون، ماروئڙا ماڻهو آهيون، ڳوٺاڻا ماڻهو آهيون، اسان وڻ لڏيا، اسان هندورا ڪونه لڏيا، اسان وڻن جون لامون لڏيون ۽ وڻن جي ڇانون ۾ ويٺاسين. تڏهن ڪنهن شاعر چيو آهي ته هندورن جي ڇاتي لڏيا ڪونه آهيون، ڪڏهن پوء به منزل مڙيا ڪونه آهيون. اسان رات اوندهه ۾ ڪيئي کيت کيڙيا، سمنڊ مان، سپن مان موتي به ميڙيا، وڻن جون جهلي ڪي لامون لڏياسين ۽ رستن تان رولاڪ رلندا رهياسين. گناهن جي قرضن سان نيڪيون ڪمائي، ڪلن جي تڪاڪن کي حيران ڪيوسين، گهڻو وقت مسجد ۾ صنم کي پوڄي ۽ مندر ۾ سجدن جي عادت وڌيسين. گهڻو وقت مسجد ۾ صنم کي پوڄي ۽ مندر ۾ سجدن جي عادت وڌيسين، اسان کي نه صوفي ڪي تنهنجا کپن ٿا، اسان پاڻ صوفين جا سردار آهيون. اسان کي نه صوفي ڪي تنهنجا کپن ٿا، اسان پاڻ صوفين جا سردار آهيون، وظيفن جا ويچار اسان وٽ نه آهن، اسان پاڻ پهتل سرڪار آهيون. اسان ڪا به ٻيائي ڪڏهن ڪا نه ڪئي آ، قلندر ٿيڻ جو ڪوئي شوق ڪونهي، جيڪو آهي سو آهي سنڌ جو قلندر. اسان ڪا به ٻيائي ڪڏهن ڪا نه ڪئي آ، قلندر ٿيڻ جو ڪوئي شوق ڪونهي، جي آيا اگهيا بس انهيء کي مڃون ٿا، انهيء کان مٿي ٻيو ڪو اقرار ڪونهي. جي آيا اگهيا بس انهيء کي مڃون ٿا، انهيء کان مٿي ٻيو ڪو اقرار ڪونهي، اسان سان هلڻ ٿو گهرين جي هليو آ، اسان لامڪان جا مسافر آهيون، هي تسبيح جا مڻيا اسان وٽ مٽائڻ فريبن سوا ڪا نه معنيٰ رکن ٿا. هي تسبيح جا مڻيا اسان وٽ مٽائڻ فريبن سوا ڪا نه معنيٰ رکن ٿا، حقيقت ۾ حضرت اسان جا اهي هن اڃا ڪي اگهاڙن ترارن ڪٺو جي اسين ڪين ڄاڻون حسرتون هي ڇا آهن حسرتن کان پوء مسرتون هي ڇا آهن اسان لاء ته موسم ڪا مٽبي ئي ناهي اسان لاء ته موسم ڪا مٽبي ئي ناهي ۽ موسم ۾ منشور مٽبو ئي ناهي مئخاني تي مخمور مرڪون ئي مرڪون وکيري وکيري اسان بس جيئون ٿا ڀري ڏي پيالا پياري ٿو ساقي اسان ڪن پيالن ۾ مدهوش آهيون، هينئر گلابن ۾ آهن ٺڪاڻا اسان جا، اسين تڏهن به ٽڙيا ڪونه آهيون، هندورن جي ڇاتي لڏيا ڪونه آهيون، ڪڏهن پوء به منزل مڙيا ڪونه آهيون، ڪڏهن پوء به منزل مڙيا ڪونه آهيون. جيئي سنڌ.